کہ حجاب یک انچیں مسئلہ ہے کہ اسلامی ہرچی قانون استاں بے خیال کتگ۔ ساری اولی سوال اش کہ قرآن شریف توکا حجاب حکم کجا آیا؟ یدنین علیہن من جلابیبہن۔ اللہ بیان سلام لوگ بانکانی بارہا کہ اے دنیا ءِ تہا شتریں انسان اگر جنیں آدم و افضل تریں شخصانا خطاب آئیں صحابہ کرامانا، اگر شمارا کارے چیزی بو چہ واجہ لوگ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ۔ امید کنیں شما درا جوڑ وش بیں، اللہ شما صحت اور عافیت بداں۔ ما وتی دیوانا وش اتک کناں شمارا ہمے دعا ءِ گوما کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین ءِ سمجھگ، دین ءِ سرا عمل کنگ اور دین ءِ پیغام ءَ دیما رسینگ ءِ توفیق بدے انشاءاللہ تعالی۔ چونکہ ہر وقت کہ منی پروگرام شروع بی، منی دعا ہمیش انت کہ اللہ سبحانہ تعالی مارا شمارا دین ءِ سمجھگ ءِ جو استیں توفیق بداں اور ہمت بداں اور مئے توکا ہمینچو طاقت بیاری کہ ما دینا پہ سمجھاں۔ خاص طور پر مئے معاشرہ ءِ توکا بے پردگی ءِ وجہ انچیں بازیں مسائل پیداک آں۔ مرچی خاص طور پر لہتیں سوال پردہانی بارہ ءَ استیں، کوشش کناں جو استیں شیخ صاحب ءَ جست بکناں۔ اور ہر مردمے اگر سوال پینڈنگ ہے، چہ معذرت لوٹیں، پرچہ کہ مئے مصروفیاتانی وجہ لہتیں براتانی سوال بوتا، لاسٹ ہفتگا صرف دو سے ویڈیو مئے اتکا۔ انشاءاللہ کوشش کناں کہ آؤکیں ہفتگی بھی کہ ہر سوالے برات اتکا، انشاءاللہ تعالی شو جواب برسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ شیخ جوڑ وش برابر ہے؟ شکر اللہ فضل و کرم، الحمدللہ۔ شیخ صاحب، اولی سوال چونکہ شروع میں گوشتا ہے کہ حجاب یک انچیں مسئلہ ہے، مئے معاشرہ توکا ما وتی جو استیں ہرچی کہ بلوچ معاشرہ کہ ہرچی رسم رسومات استاں، ہماوانی وجہ ما جو استیں وتی اسلامی ہرچی قانون استاں بے خیال کتگاں۔ سجن ساری اولی سوال اش کہ قرآن شریف توکا حجاب حکم کجا آیاتا استیں اور کواں ہجریہ جو استیں اے حکم نافذ بوتا مسلمانانی واسطہ؟ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد۔ جی، چونائی ءَ حجاب ءِ حکم قرآن ءِ تہا مختلف آیاتانی تہا اللہ رب العالمین ءَ مارا حکم داتا۔ جی۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ وتی گفتارانی تہا ہم۔ جی۔ چہ درستاں پیسر ما بزانیں کہ اے کہ کجام ہجری ءَ حجاب ءِ حکم نازل بوتا، اشی بارہ علماءانی اختلاف انت، چارمی ہجرت ءِ سالا یا پنچمی ءَ۔ بلے حجاب ءِ جند سرا ہچ وڑیں اختلاف نے۔ جی۔ اے چیزے سرا درستیں علماءانی اجماع ایں، پرچا قرآن ءِ آیات ہست، حدیث ہست، اجماع ایں، اور پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ لوگ بانک، صحابیانی لوگ بانک درستانا حجاب کتا، اور پردہ ءِ خلاف امت مسلمہ ءِ تہا کسا نہ کتا زمانگا۔ جی۔ یعنی اے یک ضروری و المی چیزے بوتا پہ مسلمانیں جنیں آدم ءِ واسطہ کہ آ مکمل پردہ ءِ تہا بہ بی، وتی زیب و زینت، وتی خوبصورتی، وتی جندا مکمل حجاب تہا بکن چہ نامحرمیں مردمانی کرا۔ جی۔ اور یقیناً اگر یک مردمے پردہ مکن یا پردہ ءِ تہا سستی بکن، وتی زیب و زینتاں نامحرمے دیما ڈنا بکن، تو یقیناً آ یک بلاہیں جرمے کنگا انت اور اللہ ءِ کرا گناہگار انت اور آہیا توبہ لوٹی۔ جی۔ قرآن ءِ تہا اے آیات سک بازاں پردہ ءِ بارہا چیزے بیان کناں۔ جی۔ اللہ رب العالمین بیان فرمانی، یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ اللہ بیان فرمانی، اے پیغمبر علیہ الصلوۃ والسلام، بگوش وتی لوگ بانکانا، وتی چکانا اور مسلمانانی لوگیاں جنیں آدماں کہ یدنین علیہن من جلابیبہن، کہ وتا مان بپوشنت گوں وتی چادراں۔ اے جلابیب جمع انت و آئی جلباب واحد انت۔ اے ہما گدا گوشاں کہ آ مردم ءَ کلیں بدن ءَ مردم ءَ اگاں چیر بداں۔ چدا چہ ہمے زانگ بی کہ پردہ کنگ چہ نامحرم ءَ ضروری و المی انت، اگاں یکے مکن آ گناہگار انت اللہ رب العالمین ءِ کرا۔ اللہ بیان فرمانی پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ لوگ بانکانی بارہ ءَ کہ اے دنیا ءِ تہا شتریں انسانے اگر جنیں آدمے ہت تو آ امہات المؤمنین کہ درستیں مسلمانانی ماتاں۔ اللہ بیان فرمانی، وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ۔ پدا اے حکمہ صحابیاں دیگا ایں کہ صحابہ رضی اللہ عنہم اے جہان ءِ تہا چہ پیغمبران و بعد اگر شتریں انسانے ہا، آ صحابہ کرام آں، اور شتریں جنیں آدمے ہا، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ لوگ بانکاں۔ اللہ رب العالمین پیغمبر ءِ لوگ بانکانی بارہا گوشگائیں، خطاب دنیا ءِ شتریں و افضل تریں شخصانا خطاب آئیں، صحابہ کرامانا۔ اگاں شمارا کارے چیزے بو چہ واجہ ءِ لوگ بانکانا، گڑا چہ پردہ ءِ پشتا آہانا توار بکنت، وتی جستا بکنت۔ چدا چہ اے ہم نہ انت کہ آ مکمل پردہ بیت تو تئی دیما بنندی تو وتی جستے بکن، بلکہ مکمل ہنچیں حجابے کہ تو آئی ءَ ہچ مگندے، یک ہنچیں گدے یا ہنچیں دیوالے یا ہنچیں جاگہے آئی جند ہچ وڑا ڈنا نہ انت۔ بغیر آ حجابا کہ جنیں آدما سرا کنگیں ڈنا در کے آ ہم ڈنا نہ انت۔ اللہ فرمانی ہنچو آہانا جست بکنے۔ اللہ بیان فرمانی، وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیۃ الاولی، کہ اے جنیں آدماں وتی لوگانی توکا جہمنند ببے، وتی لوگانی توکا بنندے۔ اے اللہ رب العالمین ءِ قرآن ءِ گپیں کہ اللہ رب العالمین مسلمانیں جنیں آدمانا زندگی ءِ راہ و رہبندا گوشگائیں۔ اے آیات پہ ہما جنیں آدمانی واسطہ ایں کہ آ وتا مسلمان گوشاں۔ جی۔ آ گوشاں کہ ما اسلام ءِ زوروکیں، ما وتی زندگی ءَ اسلام ءِ مطابق ءَ بگوازینیں۔ ہاں، اگاں یک مردمے قرآن ءَ نزوری، پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ احکام ءَ نزوری، آ و ہرچی کن بکن۔ ادا خطاب مسلمانانی واسطہ ایں، آ کہ مسلمانے، آہی ءَ زیب نہ داں کہ بے پردگی بکن۔ جی۔ آ بلکیں وتی زندگی ءَ ہمے وڑا بگوازینیں کہ اللہ مارا سوج و سر کنگا ایں۔ اللہ بیان فرمانی، ولیضربن بخمرہن علی جیوبہن، و مان بتوشن وتی سریگا ماں وتی زیہانی سرا، یعنی مکمل وتی زیہ، گٹ و گلو، اے پوریں جسما جنیں آدم چیر بداں، چہ نامحرما ہچی چہ آئی زیب و زینت و خوبصورتیاں ڈنا مبی۔ جی۔ ولا یبدین زینتہن الا لبعولتہن، وتی زیب و زینتاں ظاہر مکناں بید وتی لوگ واجہ دیما یا ہرچی کہ آئی محرماں، یعنی بغیر محرماں ہچ وڑا جائز نہیں کہ جنیں آدم ءِ اینچکیں اعضائی، آئی دیم، آئی مود، آئی دست و پاد، آئی پوشاک پہ نامحرماں ظاہر بباں۔ اور پردہ کنگ ءِ ہم لہتے احکام ہا، اے نہ ہرکا مرچاں وڑ وڑیں پردہ ہم در اتکا کہ مہلوک ءِ گورایاں نام اش پردہ ایں، بلے اے ڈیزائن بنتگاں، پردہ نہ ہاں۔ اچھا۔ پردہ ءِ ہم چیزے شرط و شرائط ہا کہ یک جنیں آدمے مسلمانے پردہ کن، آ پردہ کجام مطابق ءَ بی؟ چہ درستاں چو پیسر اولی آئی پوریں جسم چیر بہ بی، چہ سر ءِ موداں بگر تا کہ پادا۔ جی۔ جسم ءِ اینچکیں اعضائی ہم ڈنا مبی۔ اے نہ مرچی پردہ ادا جنیں آدماں گورا انت اور پدا دیم اش پچ انت و یلہ انت، گد اش ڈنا انت۔ اے یک ڈیزائن ءِ پردہ، اے اسلام ءِ آ حکم کہ اللہ رب العالمین پردہ ءِ حکم ءَ داں آئی تہا نیے۔ جی۔ دومی، آ پردہ آئی مکملیں بدنا چیر بداں، اینچکیں ڈاگئی ہوں ڈنا مبی۔ سیمی، آ پردہ کہ آئی ءَ کن، آ پردہ تنک مبی۔ آ بلکیں پراہ و شادان بہ بی۔ مرچی بازیں جنیں آدم پردہ کن، پردہ ہنچو تنکیں آئی گورائیں چینے چیزے یا بٹنے، آئی ہما جسم مکمل ڈنائیں پردہ تہا۔ صرف اے پردہ ءِ نام نہیں کہ من وتا سیاہیں گدے پورا وتی سرا بدیاں چہ جہلا، بلے منی جسم ڈنائیں، دست و پاداں ہنچو لچتا پردہ کہ من ڈنایاں، اے ہم پردہ ءِ حکم تہا نیے۔ اور ہمے وڑا پردہ ءِ جند پہ تئی جند واسطہ یک خوبصورتی مہ بی جنیں آدم ءِ۔ نو لہتے جنیں آدم پردگی، بلے پردہ جند پدا نقش و نگاریں، پردہ جند پدا خوبصورتیں، پردہ جند ہما حجاب ڈیزائن گوما بنتا، اے ہم پردہ نہ اے، اے پردہ تہا نیایاں، اے ڈیزائن ءِ پیشن و پردہ کہ مرچی جوڑ بوتگاں۔ اور ہمے وڑا پنچمی کہ آ جنیں آدمے گوں پردہ ءَ در کے، آ وتی پردہ ءَ عطر و سینٹ و لوشہ مجنت و بازار ءَ در میئے، بلکیں وتی ہما مکملیں حجاب ءَ ہمے شروطانی گوما آئی ءَ گورا بکنت، وتی سرا بکن، بغیر عطر و سینٹ و لوشن ءَ نوں در ایت۔ کہ حجاب یک انچیں مسئلہ اے کہ اسلامی ہرچی قانون استاں بے خیال کتگ انت۔ ساری اولی سوال اش کہ قرآن شریف ءِ توکا حجاب ءِ حکم کجا آیا؟ یدنین علیہن من جلابیبہن۔ اللہ بیان سلام ءِ لوگ بانکانی بارہ ءَ کہ اے دنیا ءِ تہا شتریں انسان اگر جنیں آدم و افضل تریں شخصانا خطاب آئیں صحابہ کرامانا، اگاں شمارا کارے چیزے بو چہ واجہ ءِ لوگ۔